እዚ ኣፎት ሚድያ እዩ ሰላም ጣዕና ሃበልና ብዝተፈላለዩ ቦታን ኩነታትን ኮይንኩም ምድላዋት ኣፎት ሚድያ ትከታተሉ ክቡራትን ክቡራናን ነሳት እዚ ዝተዋደዱ ሓፀርቲ ዋናዊ ምዕባለታት ሒዝናልኩም ቀሪብና ኣለና ሓበራዊ ጻንሒትኩም ተናካም በመዕዳም ናብ ዝርዝራቱም ተሰጋጊርና ሻዕብያ ብዘይ ቅድመ ኩነት ትግራይ ክለቅቕ ውድባዊ መግለጺ ተዋሂቦም ኣብ ጉዳይ ምዕራብ ትግራይ ዝተፈጠረ ዘይሕጋዊ ምዕባለ እውን ፈላማይ ስጉምቲ ወሲድና ኣለና ኢሉሎ ውድባዊ መግለጺ بخالي وانا وحبريتا كالأي زوريا مدقعات إسرائيل أما أخل تهران تخايدو إيران قبل عليها زي حقاو مدقعاتي كم استفدت بمدقاس بايتو تزدتا ودحورات حاقرات سوقم تكوسد تقوي علام منيستر مكلخال إيران ون بمدقعات إسرائيل تقاتلهم اللهم نيتي بيحاويسون أب ما أخل مبرع زقبار برراتات نفرت دما مولو بمولو دويل اللهم بيت صحفة بريزيدنت كبير مدقعاتي كم استفدتمو ترقاقت اللهم بخالي وغان أمر حوحات زحاوسة بجيزاو محدار تقراي زمرح قجلة نابدي ساواك قيشيو نزياتو من كالوت معوالتات حيزنا لنا مسافو تصنهم بقدامنت شعبية بزي قدم خونت تግራይ ክለቅቕ ውድባዊ መግለጽ ተዋሂቦም ኣብ ጉዳይ ምዕራብ ትግራይ ዝተፈጠረ ዝሕጋዊ ምዕባለ እውን ፈላማይ ስጉምቲ ወሲድና ኣለና ኢሉሎት ውድባዊ መግለጺ ብሰላማዊ ቃልሲ እምበር ብሰላማዊ ሰልፊ ዝፍታሕ ጸገም ትግራይ የለን ኢሉሎ ውድብ ስምረት ቤት ምክሪ ፌደሬሽን ዘመሓላለፈ ውሳነ ዘይሕጋውን ዘይቅቡሉን ተግባር ምዃኑ ነፍሲ ወከፍ ትግራዋይ ክንዲ ድሌቱ ፖለቲካዊ ኣፈላላይ ይሃልዎ ኣብ ሓደ ዓንኬል ርድኢት ዓሲሉ ደው ዝበለን መርገጺኡ ዘፍለጠሉን ጉዳዩ እዚ ማለት ግን ሻዕብያ በኃይሉ ተቃጢሩን ዘመሓድሮም ዘሎ ሰፋሕቲ ትሕዝቶታት መሬት ትግራይ ዝኾኑ ገለ ክፋል ኢሮብ ጉሎም ኸዳን ታሕታይ ኣድያቦን ካሊእ ቋንቋ ዘየድልዮም ብዘይ ዝኾነ ይኹን ቅድመ ኩነት ለቂቑን ክወፅእ ብትሪ እንቃወሙ እምበር ገዝሚ መስርሕ ጽምዶ ኮይኖም ንህግደፍ ኣሕሊፍካ ክወሃቡ ኣይንፈቅድን ኢሎም ኣብ ትግራይ ዝተኻየደን ዝካየድ ዘሎን ሰላማዊ ሰልፍን ኣብ መድረኽ ዘዳኸረሎም ዘሎ መደረ ወዲ ወረደ ይኹን ኣፍልጦ ፖለቲካዊ ውክልና ዘይብሎም ውድባት ዘዳኽርዎ ዘለዉ ግን ብጉልባብ ዘይሕጋዊ ውሳነ ቤት ምክሪ ዝተጎልበቡ كالي علامة وجه زحزل يوم بريزيدنت جزام حدار تجري جنرال تدس ورده أبتي زسمعوا مدره بتاريخ انتخينو تجري تقبلن بر حليفات تبوق الراس مريت في تميلن إل كانت تتجاركا نجزاتات مريت تجري زخونة فرق مريت إيراب قلهم خدان تحت يدابون بهجدف كم حدر ندافع قد كان زسمعوا ديسكور فالولن زي حلف نتاون حصور مسرح بوليتيكاوي كد منان يوم ودب سمرات كله جزاته حد نتجري كور زول زلون نقالي وجوسيقة نقالي أجندة بوليتيكا مقوار زين برون زي حقون مسرح سلزغون أبز سلاماو سلفزي ولا حد مداري نخل جزاته حد نتجري نكخبر زمدر أكل يلن نمنتاي مسرح تمدوها قدف كي يبلاش ولهم سلزقوم نمتغلال بزملاف تقدف زغنا دحور جلن صعبتون ببوليتيكاو مسرح سلام يكون بخالي زرقاقت جزاته حد نتجري يلن نقول عجزت حقي بيت مخر فيدريشن أما خان يوم نفس زدالي ون زهر فوون وجن متاو تهانت يوم زكاير وزلو قوس جن هزبي كنا حلي قبام بز دحور جلة كامون قوس تخادو مريتن هزبن إيروغن نحنا تجاربنا زبل حتى العلم لمون سمعي أي رخون تجرين عبد الحمد كتعتو بزجبرنا يزرفا نيتورك زفتح حتى كم زي اللي قلت خوني قباكبل لو معنتينا تعبت تجري بدفيت حوحات استخير سلام وسلفتات مسرت كيرو أبزرق حمجلت قالت لهم إذا كم تلون كلو العلوت ما راح تتورد فلا ما يسقمتي أو قدام عرب تجري وسيدنا إلى ملون فلا ما يسقمتي تعويتنا لنا قبل ودب سمرتيو عفليت زلام سلام وهي ديمقراطية استراتيجية أجوب حد سقمتن قدمي توسيدنا أهلنا إلى نلوا ويزرو كيريا إبراهيم أفوقوا بيت فيدريشن نبرن أبال أمر حصل في سمرتن ويزرو كيريا إبراهيم بوسانا بورد مرت أصعبو ودبن نبيت فرد بزغربو كس أجر كمستو سنة بمجلات زت تبابع ديمقراطية ومن قد تقتلنا زناد فلا ما يسقمت مخان قليت أنا اللعام نسان ودبنا أبحث إرجزي سلاموي ديمقراطية استراتيجية سقمتي بموساد حدا سقمت نقدم تخيد كيلو بمال بخمس دما وسانا بورد مرت أجيد إيلان وسخن دما قتل زغبر قالسي زي حزباو مسارة سيبلو لعلون تجري زتحس حقنا سرر حنبايتو فيدريشن زي ختال تجري أبيت مخر فيدريشن أبزيت وكل الأوان زتو هوا وسان نمسر رازيو إلى اللعام كالي العلوة مريحنا تودو سمرت بروفيسور كنديا جبريوت بوغانوم نوسان بورد مرت أكد سكيلز جبرا ودبو مخانب مجلات ودب سمرت رب حزب تجري أبوا قاعدة كيت وخبر التجورت عاري كتقطع لي أكبل وسيخ قالت اللعام أبتت مالي أو كتمام غلست خير السلام وسلفي بحتوي مس منجس فيدرال
زرخب اتتصمدو مسناي وصا حيلتات دو كبل يلو اب 4 كيلو فريمو سلطان استركبه بريزيدنت كيزام حدار تادس ورده بسبب صمدو تخابيبو سرعت بلصقنا كنطفو اينا كندم سسوئنا بزولو مدر تتخابيبو لزوبن دبلوماسياون مدر ايجيروم كابتوم ن بريزيدنت تادس زي حقوس مخانم استغلصه هابت مدرخ زقربو مدرتات صمدو حدم ايته كيدان امنه زغور مدر دما نبوزحات يزراربلو ايته كيدان كابودوا ملخت بزلله وتادراوي تنتنا كقرب مفتانو نازستي سراويتن حلفت منغستن اغراموت كيف فطر يترفن ايته كيدان امنه تزارب 3-4 غزي نخوينات فتينكم يخم غني كالكمن ابي تخوينات نتولعوا اشحات جنبارات سلازغونو بفرحه وحيد ولا زبل ازرارب مدر اسمعيوم مرح وحات دكتور دابرزن كرم كايلون بلصقنا كل عز حسبو زدل زلو خوينات اب تግራይ ዶ ዝብል ይኮነን ሙሉ ቀርና አፍሪካን ዝዋቅ ይሕብሓርን ዝሕመሲ በማልክ አምቲ አይተ ኪዳን አመነስት ዛረቦ ወሳሲኹ ገሊጽሎም ጀነራል ታደሰ ግን ነትዘረባ በአንጻሩ ዲፕሎማሲያዊ መድረክ ገይሩ ብዙሓት ሰባት ናዶም ይገልጹሎም ውሳነ መረጻ ቦርደን ቤት ምክሪ ፌደሬሽንን ፖለቲካዊ ውሳነዮም መፍትሒው ድማ ፖለቲካዊ ውሳነ በማል ግብረ መልስ ዝሃበ ፕሬዝዳንት ታደሰ ብምስትውዓል አብንን ቀሳቀሰሉ ኩነታት ኢና ዘለና ክብል ብነድሪ አጠንቅቆሎም እዚ ትማሊ አብ ከተማ መቀለ ብሕወሓት ዝተጸዋዕ ሰላማዊ ሰልፊ ዝተዓዘብናዮ ብዜካ መደረ ፕሬዝዳንት ታደሰ ናይቶም ካልኦት መደርቲ ሓያል ፍቕራን ነድርን ዝተመለ ኮይኖም ንህዝብ ትግራይ ናብዕናዊ ኩናትን ጥፋትን ዳግም ንክኣቱ ዝጉስኩሱ ሰላማዊ ዝርርብ ብጎስጓስ ኩናት ዝተላዓጢጡ እዩ ይዝረብ ነይሮም መንግስቲ ፌደራል ብወግዒ ኣብ ጉዳይ ሕወሓት ዛገደ ዝበሎ ነገር ኣይሃሉ ሰራዊቱ ግን ናብ ትግራይ እናጸጋዕ መቐናዩ ዝተፈላለዩ ጸብጻባት የመላኽቱ እዮም ዘለዉ كالاي زوريا متقعت اسرائيل لاب ماخل تهران تخايدوم إيران ناب العليا زي حقا متقعت كم استفدزم بمتقاس بايتو تزدتا ودحورات هاقرات سوقم تكوسد صوي علام بيتو ساخي مرحت هاقرات انتقالات عالم أمونغو اسرائيل أمريكان مس إيران استجمر وقع دويلو أفلالاي بلزو نكفتح تصوي عام من يسر مكل خال إيرانون بمتقعتي إسرائيل تقاتلو ملو نيتي بيحاويسون أما خلاي مبرعز قبر برراتات نفرت دما مولو بمولو دويلو لهم لو مقدام لكاتي 2018 عام تمرت إسرائيل نإيران بمسايلات مسدبدبتن أمريكاون نابل على إيران متقعتي كم زغزالة تفليطام إيران بوغانا بستفلال هاقرات عرب نزركبو تادرا مدبرات أمريكا كم زدبدبت قليتا إزوم زتجمرو مللس مسايلات زوا ماخلا مبرا نامولو كينات كأتو كم زغلو تنتنت بوليتيكانو تادرا وكيلاتاتن يتنقو لهم بزغينات كبت زغل موتن عنوتن ستردو مرحت هاقرات علم لخو دابتاتن تكالاتن دما تخينات دويلو سلاماوي مفتحك جبار تصويعهم بريزيدنت كومشن حبرة أوروبا فوندر لين اتخونتات كاوكوت روز أخي يخونن زخف حدقا كيسعبن تنقاك جبار تصويعا عبيران زرازل خونتات كم زسجنز جلزاتن بريزيدنت بنيكولا راوي أزوار كبت حون زخولو حدقاتات نمترافن تخينات نخي قاددن كسرحون حايستنا لعام كلما كالات سلمان سوات كاوغودات كلاخلون علم لخ حقتات كخبرون تصويعا حبرة أوروبا تخينات دويلو عفلالات بلزو نكفتحو مس هاقرات عربن كالوت زملكتهم عكالاتن بمتحبار زعري قبر مهلاو فوندر لين عرقاقتن لومي أما خلا مبرع استفتر خونتات كم زد حساسوهم زقلتو دايركتر تكالتو عن عالم دكتور تيدروس أدحانوم بفلايب تخواب نايزركو سلمان سوات قداي أزيو عشاقيلن بمال أبعلاو فيسبوك قدزوم عصفيروم مراحتي كاب عنوات حاليفمو ترقم زلو وصيت زي متسكوينات قديفهم فتانو بزغون اللزب نتعفل لك فتحي قبايلم دكتور تيدروس عالمنا كاب أزوار كوينات وصاي زقامات بسلماوي أقباب ناي مفتح طباب كم زبلت النار عين تسفى ناقبرني جمايلهم مراحتي استفلالي هاقراتون نتخوينات كيس فحفحت انقاك قبرت حساسي بهم كويل زي تايمز اوف اسرائيلي تصبتبهم اب إيران اب بيت مرتدك انستيو بستفزم متقعتي 4 سوات مويتهم اللهم حدا بعل سلطان نايت خبابين منقستا مع خنزينا إيرنا أبزهاو مقلتي إسرائيل بعسران شمونتن لكاتيت أب دواوي أو راجع مينا بإيران أب قزات هورم زقان أب زركب مبعتاو بيت مرتي أوالد بزفتزمت متقعتي 4 سوات كم ستعطل يحبيرون أم حداري محمد راد مهر كالوت 4 شمونتن سباتون كم زوصلو أب لعلي بيت مرتي شاجار طايبه بستفزم متقعتي ቁጥር ሞት ይውስኽ ከም ዘሎ ይገልጾም ሚኒስተር ጉዳያት ወጻኢራን ዓባስ አራግቺ ሃገሩ ነብሳ ናይ ምክልኻል ብዘለዋ መሰል መሰረት ኩሉ ዘለዋ ወታደራዊ አማራጭታት ከም ተጠቀም ገሊጾም አራግቺ ንከም ስዑድ ዓረብ ኢማራት ዓረብ ቀጠር ኩዌት ባህሬንን ኢራቅን ዝርከበን መሓዙት ሃገራት ቴሌፎን በመደዋል ሓድነት ኢራን ንምሕላው ኣብ ዘለዋ ሕጋዊ መሰረሰ ምክልኻል ተመርኩሳ ኩሉ ናይ ምክልኻል ወታደራዊ ዓቕምታት ክትጥቀመሉ ምዃና ገሊጹሎም እዮም አራግቺ አሜሪካን እስራኤልን ኣብ ዘካይዶ መጥቃዕታት
መሳለጥያታትን ግዛታትን ብዘይገቡ ከይጥቀማ ከላኸላን ዘለውን ሓላፍነታት እውን ኣዘኻኺሮም ኣብ ቴህራንን ካልኦት ከተማታትን ብርክት ዝበሉ ፍንጀራታት ተሰሚዖም እዮም ቤት ጽሕፈት ላዕለዋይ መራሒ ኢራን ከምኡውን ኣብ ቴህራን ዝርከብ ቤት ጽሕፈት ፕረዚደንት እውን ዒላማ ከም ዝተገበረ ይግለጽ ኣሎ ወታደራዊ ቦታታት ኣብ ካራማሻን ቁም እስፋሃን ታብሪዝ ካራጅ ከምኡውን ኣብ ደቡብ ሃገር ኣብ ዝርከብ ከናራክ ኣብ ዝርከቡ መሳለጥያታት ሓይሊ ባሕሪ ኢራን ዒላማ ተገይሩሎ ሰራዊት ምክልኻል እስራኤል ቅድሚት መጥቃዕቲ ሰላማውያን ሰባት ካብ ጥቓ ወታደራዊ ቦታታትን ትካላትን ዝርከቡ ከባቢታት ክወፁ ኣጠንቂቖም ኣብ ቴህራን ዝርከብ መንበር ገዛ ፕረዚደንት ነበር መሐሙድ ኣሕመድ ነጃድ ከም ዝተወቕዐ ካብ ቴህራን ዝወፁ ምስልታት ኣለዎ እቲ ፕረዚደንት ነበር ተጎዲኡ ድዩ ኣይተጎደአን ንጹር ኣይኮነን ዘሎ ሚኒስትር ውሽጣዊ ጉዳያት ኢራን ሓይልታት ጸጥታ ነቲ ኩነታት ብህድኣት ይከታተሎ ከም ዘሎን ኣብ መላእቲ ሃገር ዝርከባ ብዙሓት ሆስፒታላት ክዳለዋን ሓቢሮም ሚኒስትር ምክልኻል ኢራን እውን ብመጥቃዕቲ እስራኤል ተቐቲሎም ኣለዉ ናይ ኢራን መከላኸሊ ሚኒስተር ብርጋዴር ጀነራል አዚዝ ናሲር ዛዳ እስራኤልን ኣሜሪካን ብሓባር ኣብ ልዕሊ ቴህራን ኣብ ዝፈጸመው ርሱን ናይ ኣየር መጥቃዕቲ ከም ዝተቐተሉ ተገሊጹሎም ሮይተርስ ንሰለስተ ሽሞም ዘይተጠቐሰ ወታደራዊ ምንጭታት ብምጥቃስ ከም ዝጸብጸቡ እንተኾይኑ እቲ መጥቃዕቲ ላዕለዎት ሰበስልጣን ኢራን ኣብ ዝተኣከብሉ ቦታ ዕላማ ዝገበረ እዩ ነይሮም ኣብዚ መጥቃዕቲ እዚ ብዜካት መከላኸሊ ሚኒስተር ናይ ኢራን ወታደራዊ ኣዛዚ መሐመድ ፓክፑር እውን ከም ዝተቐተሉ ተጸብጺብሎም እዚ ስጉምቲ እዚ በእስራኤልን ኣሜሪካን ኦፕሬሽን ሮሪንግ ሊዮን ተባሂሉ ዝተሰመየ ኮይኑ ዕላምኡ ድማ ንላዕለዎት ወታደራዊ መራሕቲ ኢራን ንምጥቃዕን ወታደራዊ ዓቕማ ንምድቓቕን ዝዓለመ ምዃኑ ተሓቢሩ እዮም ኢራን ብወገን እቲ መከላኸሊ ሚኒስተር ብዛዕባ ምሟቶም ክሳብ ሕዚ ብወግዕ ዝሃበቶ መግለፂ የለን ይኹን እምበር ናይ ኢራን ወፃኢ ጉዳይ ሚኒስተር ኣባስ ኣራግቺ እስራኤል ኣብ ልዕሊ ቤት ትምህርቲ ኣዋልድ መጥቃዕቲ ፈጺማ ብዓሰርታት ዝቑጠሩ ህጻናት ቀቲላ ብማል እዚ ግፍዕ እዚ ብዘይግብረ መልሲ ከም ዘይተርፍ ኣጠንቂቖም ኣለዉ እዚ ምዕባለ እዚ ነታ ማእኸላይ ምብራቕ ዘለዎ ጥሪ ናብ ዘይተጸበዮ ዝለዓለ ብርኪ ኣሰጋጊርዎ ይርከብ ዓለማዊ ስጋት ድማ ክልል ኣየር ተዓፅዩ ኩባንያታት ነፋሪት በረራታትን ኣቋሪፀን ኣለዋ ኣብ መንጎ እስራኤልን ኣሜሪካን በቲ ሓደ ወገን ኢራን ድማ በቲ ካሊእ ወገን ተጀሚሩ ዘሎ ርሱን ወታደራዊ መጥቃዕቲ ሲቡ ኣብ ማእኸላይ ምብራቕ ዝርከብ ክልል ኣየር ስፔስ ብወግዒ ተዓፅዩሎም እቲ ዝካየድ ዘሎ ናይ ሚሳይላትን ድሮናትን መጥቃዕቲ ንድሕነት ሲቪል በረራታት ኣብ ዓብይ ሓደጋ ዘውድቕ ምዃኑ እውን እናተገለጸ እዮም እስራኤል ኢራን ከምኡውን ጎረባብቲ ሃገራት ንድሕነት ክብላ ክልል ኣየረን ንበረራታት ዓፅየን ኣለዋ ዓበይቲ ዓለማዊ ኩባንያታት ነፋሪት ናብ ማእኸላይ ምብራቕ ዝገብሮ ዝነበራ በረራታት ንዘይተወሰነ ግዜ ኣቋሪፀን ጥራሕ ዘይኮነስ መስመር በረራታተን እውን ካብቲ ናይ ውግእ ዞባ ንምርሓቕ ክቕይራ ተገዲደን ኣለዋ እዚ ስጉምቲ ዝመፀ ኣሜሪካን እስራኤልን ኣብ ልዕሊ ኢራን መጥቃዕቲ ድሕሪ ምጅማረንን ኢራን ድማ ብተመሳሳሊ ግብረ መልሲ ሚሳይላት ድሕሪ ምትኳሳን እዩ ኣመራርሓ ሕወሓት ዝሓወሰ በጊዜያዊ ምሕዳር ትግራይ ዝምራሕ ጉጅለ ናብ ኣዲስ ኣበባ ክገይሽ እዮም ኣመራርሓ ሕወሓት ዝሓወሰ ብፕረዚደንት ጊዜያዊ ምሕዳር ትግራይ ጀነራል ታደሰ ወረደ ዝምራሕ ጉጅለ ኣብ ዝቕፅል ሰሙን ናብ ኣዲስ ኣበባ ከም ዝገይሽ ምንጭታት ኣፎት ሚድያ ሓቢሮም ከም ሓበሬታቶም ምንጭታት ህዝቢ ትግራይ ነቲ ቤት ምክሪ ፌደሬሽንን መረፃ ቦርድን ዝተመሓላለፈ ውሳነ ሲዒቡ ኣብ መላእ ትግራይ ድሕሪ ዝተገበረ ሰልፊ ተቃውሞ ካብ ላዕለዎት መራሕቲ ኢትዮጵያ ናብ መራሕቲ ትግራይ ብስልኪ ብምድዋል እቲ ኣብ መገሻ ኣዘርባይጃን ዘሎ ቀዳማይ ሚኒስተር ዶክተር አብይ አሕመድ ምስተመለሰ ነቲ ይንህር ዘሎ ወጥርን ምርዳን ንምዝሓል ኣመራርሓ ትግራይን ፌደራልን ተራኺቦም ክዝትሉ ምርዳ ከም ዝተገበረ ሓቢሮም ኣብቲ ጉዕዞ ላዕለዎት ኣመራርሓ ሕወሓትን ጊዜያዊ ምሕዳርን ከም ዝሳተፉን ድሕሪ ምምላስ ተቐዳማይ ሚኒስተር ኣብ ዝቕፅል ሰሙን ንምልዛብ ክገሹ ትፅቢት ከም ዝግበር ቶም ምንጭታት ወሲኾም ገሊፆም ቤት ምክሪ ፌደሬሽን መርፃታት ጣብያ ራያ ጸለምትን ምዕራብን ብተነጽሎ በይናውን ናብ ሪፈረንደም ዝወስድ ሕገ መንግስታዊ ውሳነ ምውሳኑ ሲዒቡ ኣብ ህዝቢ ትግራይ ቁጣዕ ከም ዝቐስቀሰን ነቲ ካብ ጫፍ ናብ ጫፍ ዝተገበረ ምዝሓል ብውድብ ስምረት ክስ ተኣጊዱ ዝብል መዘናግዒ ካልእ ድራማ ከም ዝተመሓላለፈን ነቲ ውሳነ ንምቋም ኣብ መሬትናን መንነትናን ኣይንደራደርን ዝብል ሰልፊ ኣብ መላእ ትግራይ ከም ዝተሳለጠ ይዝከር እዮም ብዙሓት ተንተንቲ እስራኤልን ኣሜሪካን ብሕብረት ኣብ ልዕሊ ኢራን መጥቃዕቲ ምኽፋቶም ገለ ወገናት መንግስት ፌደራል ነቲ ኩነታት ተበሊጹ ኣብ ልዕሊ ኤርትራ ኩናት ክኸፍት ይኽእል እዩ እንትብሉ ገለ ድማ ኣብ ውክልና ኩናት ክነድድን ስልጣኑ ከህግርን ኣይደልን ንፋስ ኣሰላልፋ ክርእዩ ኢሎም ይምግቶም እቲ መገሻ ነቲ ኣብ ፀግዕ በፂሑ ዘሎ ወጥሪ የዝሕለዶ የግድዶ ግዜ ዝፈትሖ ክኸውን እዮም ዓይን ዓለም ኣብዚ ሕዚ እዋን ኣብ ኢራን እዩ ዘሎ ክቡራትና ክቡራንን ቤተሰብ ኣፎት ሚድያ ነዛት ዝወደድናዮም ሓፀርቲ እዋናዊ ዜናታት ኣቅሪብና ዛዚምና ስለተከታተሉና ንመስገን ላይክ ሼር ሰብስክራይብ ምግባር ቤተሰብ ኣፎት ሚድያ ይኹኑ ተሰናይንም